نیشنل پارٹی ءِ ریجنل سیکرٹریٹ تربت ءَ میونسپل کارپوریشن تربت ءُ میونسپل کمیٹی تمپ ءَ سوبمندی ءَ پد کونسلرز، پارٹی کارکنان ءُ رہنمانی پارٹی ءِ سروک مبارک بات دیگ ءَ سر بوتگ۔ دیوان ءَ گوں ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تران کت ءُ گوشتگ، سیاسی مخالفین ءَ اقتدار ءِ بوگ ءَ ابید سجیں مراعات ءُ لالچ، بریف کیس کلچر ءِ زور ءِ لگائینگ ءَ پد ہم مایوس بوتگاں ءُ یک انچیں امیدوارے ءَ را مہر ءِ نام گپت کتگ کہ آ مارا چہ ناراض بوتگ ءُ شتگ۔ گیش ءَ گوشتگ کہ سیاسی مخالفین ءَ اگاں کمو بھی امیت نظر بیتکیں، گڑا آہاں وتی فرزند دیما آورتگ ءُ گیش ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ نیشنل پارٹی ءِ مخلص ءُ کمیٹڈ وفاداراناں ساڑتگ ءُ گوشتگ کہ مئے کارندہ ہما سیاسی مخالفیناناں شکست داتگ کہ ہماہاں سجہیں روچ ءَ پیسہ بار ءُ بانگ کتگ کہ ما سوبمند بہ بیں، بلے نیشنل پارٹی ءَ آہاناں سیاسی ءُ اخلاقی طور پر شکست داتگ۔ گیش ءَ گوشتگ کہ تمپ ءَ چہ نیشنل پارٹی ءِ جنرل سیکرٹری مسلم یعقوب عبید ءِ مقابلہ ءَ وائس چیئرمین گچین بوتگ ءُ گیش زانگ بیت کہ اے بلدیاتی گچین کاری ءَ اتحادی جماعت جے یو آئی ءِ صوبائی نائب امیر خالد ولید سیفی، میونسپل کارپوریشن تربت ءِ نوک گچین بوتگیں میئر ملک شیر قاضی، ڈپٹی میئر نثار احمد ملنگ، میونسپل کمیٹی تمپ ءِ وائس چیئرمین حاجی مسلم یعقوب، نیشنل پارٹی ءِ مرکزی فائنانس سیکرٹری حاجی فدا حسین دشتی ءُ ایدگہ مزن نامیں سیاسی راہشوناں گوں اے جمداشتی دیوان ءَ تران کتگ۔ وش نیوز، کیچ۔